المسلمون कुल्ल मुस्लिम अलल मुस्लिम हराम। एक मुसलमान का दूसरे मुसलमान पर जुल्म करना ही हराम है। इन्न अहलना फी गज़्ज़ा ला यबकूना मिन शिद्दतिल क़स्व वला यबकूना मिन शिद्दतिल क़िताल वला यबकूना मिन शिद्दतिल जू' वला यबकूना मिन शिद्दतिल फ़क़्र व इन्नमा यबकूना मिन शिद्दतिल ख़ुज़लान। आज अहलियान गज़्ज़ा उनके जो नुकसान हो रहे हैं, मुश्किलात हैं, शहादतें हैं, जंग की सख्ती हैं, उसकी वजह से नहीं रोते, बल्कि वो मुसलमानों के तन्हा छोड़ देने की वजह से रोते हैं। फ़इन्नहुम यक़ूलू अल्हम्दुलिल्लाह रदीना या रब वलाकिन्नहुम यबकून मिन शिद्दतिल ख़ुज़लान व यक़ूलूना अयना अंतुम या अरब अयना अंतुम या मुस्लिमून। वो उन शहादतों पर अल्लाह का शुक्र अदा करते हैं और अल्हम्दुलिल्लाह कहते हैं, लेकिन जब वो इस बात को देखते हैं कि उम्मत ने उनको किस तरह अकेला छोड़ दिया और उम्मत के होते हुए उनके उस साथ कितना बड़ा जुल्म हो रहा है, तो इस बात से वो परेशान होते हैं और इस सवाल करते हैं कि अरब दुनिया कहाँ है और आलम इस्लाम कहाँ है। क्या उनको इस दौर के अंदर ये सारा जुल्म नज़र नहीं आ रहा? الذي نشاهده في الباكستان من المواقف النبيلة لشعب الباكستان وحكومة الباكستان من مؤازرة ومناصرة ومن حب ومن أخوة بيننا وبينهم الشيء الكثير، فنشكر الباكستان حكومة وشعبا على هذه الجهود المباركة التي يقدمونها وإننا لنطمع بالمزيد। मैं आज पाकिस्तान के अंदर मौजूद हूँ और ये बात वो कहते हैं कि पाकिस्तानी अवाम हुकूमत की तरफ से जो मोहब्बत हमें मिली, जो अखुवत हमें मिली, जिस तरह का ताउन यहाँ पर लोग हमारे साथ कर रहे हैं, तो ये इतना बड़ी बात है हमारे लिए कि हमें कहीं भी इस तरह का माहौल नहीं मिल रहा। हम इसके ऊपर आपका शुक्रिया अदा करते हैं, लेकिन ये काफ़ी नहीं है। इस वक्त ज़रूरतें और मुश्किलात बहुत शदीद हैं। इख़्वतल इस्लाम هكذا هو المسلم إذا ترك وحيدا فإنه يسقط ولا يستطيع أن يواجه الصعاب، لكن إذا شد البناء وتكاثفت الجهود فإن المسلمين يكونوا أمة واحدة قوية تقوى على مواجهة الصعاب ومقارعة الأعداء. إخوة الإسلام والإيمان، يقول الله تبارك وتعالى وإن استنصروكم في الدين فعليكم النصر. المسلمون حين يستنصرون بعضهم بعضا ويستغيثون بعضهم بعضا ويستعينون بعضهم بعضا عليهم أن يتناصروا، عليهم أن يكونوا كما أرادهم الله عز وجل أمة واحدة قوية. إخوة الإسلام والإيمان، يمن الله عز وجل على أمة الإسلام فيقول واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها. إن الله عز وجل يمن علينا بهذا الدين، قل لا تمنوا على الله إسلامكم بل الله يمن عليكم أن هداكم للإيمان. من أعظم نعم الله عز وجل علينا أن هدانا للإسلام، من أعظم نعم الله عز وجل أن أرسل إلينا محمدا صلى الله عليه وسلم، من أعظم نعم الله علينا أن أنزل علينا القرآن هاديا وبشيرا ونذيرا. إخوة الإسلام والإيمان، يقول الرسول صلى الله عليه وسلم المسلمون كل المسلم على المسلم حرام عرضه ودينه
وماله ودمه، عرضه وماله ودمه. المسلم ينبغي عليه أن ينصر المسلم إذا استنصره وألا يخذله. إخوة الإسلام والإيمان، يقول أيضا الرسول صلى الله عليه وسلم: ما من مسلم يخذل مسلما في موقف ينتقص فيه من عرضه وتنتهك فيه من حرمته إلا خذله الله في موقف يحب فيه نصرته. وما من مسلم ينصر مسلما في موقف ينتقص فيه من عرضه وتنتهك فيه حرمته إلا نصره الله في موقف يحب فيه نصرته. إخوة الإسلام والإيمان، إن أهلنا في غزة لا يبكون من شدة القصف ولا يبكون من شدة القتال ولا يبكون من شدة الجوع ولا يبكون من شدة الفقد، وإنما يبكون من شدة الخذلان. إذا خرجوا من تحت الأنقاض وإذا فقدوا كل ما يملكون، وإذا فقدوا الأعزاء والغوالي، وإذا فقدوا الأزواج والأبناء، وإذا فقدوا الآباء والأمهات، وإذا فقدوا الإخوة والأخوات، فإنهم يقولوا: الحمد لله رضينا يا رب. ولكنهم يبكون من شدة الخذلان ويقولون: أين أنتم يا عرب؟ أين أنتم يا مسلمون؟ إخوة الإسلام والإيمان، على هذه الأمة أن تكون أمة واحدة كما أرادها الله سبحانه وتعالى، أن تكون أمة متماسكة قوية، أمة لا تقبل الدنية في دينها. إخوة الإسلام والإيمان، يقول لقد أخبرنا الحبيب صلى الله عليه وسلم في أن امرأة دخلت النار في هرة حبستها، لا هي أطعمتها ولا تركتها تأكل من حشاش الأرض. وأيضا أخبرنا عن رجل دخل الجنة في كلب اشتد عليه الظمأ فسقاه فشكر الله صنيعه فأدخله الجنة. لذا إخوة الإسلام والإيمان، لا تحقرن من المعروف شيئا لا تحقرن من المعروف شيئا. ويقول صلى الله عليه وسلم: اتق النار ولو بشق تمرة. لو أنك تصدقت بنصف تمرة أطعمتها لفقير فإن الله عز وجل يقي وجهك النار بهذه الصدقة. فإذا لم تجد ذلك فإن تبسمك في وجه أخيك صدقة، وقول بالمعروف صدقة، وكلمة طيبة صدقة. فلا نقصر إخوة الإسلام في أن نحرص على مرضاة ربنا وعلى مناصرة أهلنا وإخواننا في مشارق الأرض ومغاربها. وإن الذي نشاهده في الباكستان من المواقف النبيلة لشعب الباكستان وحكومة الباكستان من مؤازرة ومناصرة ومن حب ومن أخوة بيننا وبينهم الشيء الكثير. فنشكر الباكستان حكومة وشعبا على هذه الجهود المباركة التي يقدمونها، وإننا لنطمع بالمزيد. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين، وادعوا الله وأنتم موقنون بالإجابة. والتائب حبيب الرحمن، والتائب من الذنب كمن لا ذنب له، أو كما قال.
یہ بات کی کہ میرے اسلام اور ایمان کے ساتھیوں، میں اپنے آپ کو اور آپ سب کو اللہ کا تقوی اختیار کرنے اور اس کی اطاعت کو لازم پکڑنے کی نصیحت کرتا ہوں، اور اس کی ہر طرح کی نافرمانی سے بچنے کی نصیحت کرتا ہوں۔ اللہ تبارک و تعالیٰ فرماتے ہیں، من عمل صالحا فلنفسہ ومن اساء فعلیہا، جو کوئی نیک عمل کرے گا اس کا فائدہ اسے ہی پہنچے گا، اور جو نافرمانی کرے گا اس کا وبال اور اس کا عذاب بھی اسے ہی پہنچے گا۔ اسی طرح رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس امت کو ایک دیوار کی مانند قرار دیا، اور انہوں نے وہ حدیث پڑھی، المسلم للمسلم کالبنیان یشد بعضہ بعضا، مسلمان کے لیے ایک مضبوط دیوار کی طرح ہے جس کا ایک حصہ دوسرے حصے کو مضبوط کر رہا ہوتا ہے۔ تو وہ کہتے ہیں کہ جب دیوار مضبوط ہو جاتی ہے پھر تیز آندھیاں بھی اس کو گرا نہیں سکتیں۔ یہی مسلمانوں کی مثال ہے، جب یہ امت ایک دوسرے کے ساتھ کھڑی ہو جاتی ہے، ایک دوسرے کو مضبوط کرتی ہے، تو پھر دشمن ان کا نقصان نہیں کر سکتے۔ لیکن جب یہ امت ایک دوسرے کو چھوڑ دیتی ہے اور دشمن کے مقابلے میں ایک دوسرے کی مدد نہیں کرتی تو پھر دشمنوں کا لقمہ بن جاتی ہے۔ ہمارا دین ہی ہمیں ایک دوسرے کے قریب کر کے مضبوط کرتا ہے اور ہمیں حکم دیتا ہے کہ ہم امت ایک دوسرے کی مدد کریں۔ وَإِنِ اسْتَنْصَرُوكُمْ فِي الدِّينِ فَعَلَيْكُمُ النَّصْرُ، اگر دنیا میں کہیں بھی مسلمانوں کو جن کے ساتھ آپ کا دینی تعلق ہے آپ کی مدد درکار ہو، اللہ نے پابند کیا آپ مدد کریں۔ وہ کہتے ہیں کہ آئیں آپ آگے بڑھیں اور ایک امت کا کردار ادا کریں اور ایک دوسرے کے غم کو بانٹیں، ہم قوی ہو کر، مضبوط ہو کر، ایک دوسرے کے مددگار ہو کر اللہ تبارک و تعالیٰ کے احکامات کو پورا کریں۔ پھر انہوں نے آیت پڑھی، وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، تم اللہ کی رسی کو مضبوطی سے تھام لو اور سب کے سب اکٹھے ہو جاؤ اور آپس میں گروہ اور تفرقوں میں مت بٹو، اور اللہ کی نعمت کو یاد کرو جب تم دشمن تھے، ایک دوسرے کے مخالف تھے، اللہ نے اس دین کے سبب تمہیں ایک امت بنا دیا۔ وہ کہتے ہیں کہ اللہ کے انعامات تو ہمارے اوپر بے شمار ہیں، لیکن سب سے بڑا ایمان اور عقیدے کا احسان ہے اللہ تبارک و تعالیٰ کا، اور ہمیں اس احسان پر اللہ کا شکر گزار ہونا چاہیے کہ اس نے ہمیں دین عطا کیا، ہمیں نبی پاک صلی اللہ علیہ وسلم کی شکل میں آخری نبی دیا، اور ہمیں قرآن و سنت کی دعوت دی۔ اور پھر انہوں نے یہ بات کی کہ مسلمانوں کا دوسرے مسلمانوں پر ظلم کرنا، کل مسلم، ایک مسلمان کا دوسرے مسلمان پر ظلم کرنا یہ حرام ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی حدیث پڑھی۔ اور یہ بات بھی اس حدیث کے اندر ہے کہ نہ مسلمان خود ظلم کرتا ہے، نہ کسی مسلمان کو ظلم کے سپرد کرتا ہے، بلکہ اس کا دفاع کرتا ہے۔ تو انہوں نے کہا کہ ہمارے اوپر لازم ہے ہم دوسرے مسلمانوں کی مدد کریں، انہیں اکیلا نہ چھوڑیں۔ جو ایک حدیث کا انہوں نے مفہوم بیان کیا، اس کے مطابق جو کسی بھی مسلمان کو اس پہ جب ظلم ہو رہا ہو اکیلا چھوڑ دیتا ہے تو اللہ تبارک و تعالیٰ فرماتا ہے کہ جب اس بندے کو مدد کی ضرورت ہوگی میں بھی اس کو اکیلا چھوڑ دوں گا۔ اور پھر انہوں نے کہا کہ جو کسی مسلمان کی مدد کرتا ہے اور اسے ظلم سے بچاتا ہے اور اس کے ساتھ تعاون کرتا ہے تو اللہ تبارک و تعالیٰ فرماتے ہیں جب اسے مدد کی ضرورت ہوگی تو میں بھی اس کی مدد کروں گا۔ آج اہلیان غزہ، ان کے جو نقصان ہو رہے ہیں، مشکلات ہیں، شہادتیں ہیں، جنگ کی سختی ہیں، اس کی وجہ سے نہیں روتے، بلکہ وہ مسلمانوں کے تنہا چھوڑ دینے کی وجہ سے روتے ہیں۔ جس طرح آج امت نے ان کو اکیلا چھوڑ دیا، وہ اس بات کے اوپر روتے ہیں۔ ان کے لوگ شہید ہو جاتے ہیں، انہوں نے نام لیا، والدین شہید ہوتے ہیں، بیٹے ہوتے ہیں، بیٹیاں، اور اسی طرح میاں اور بیوی میں سے کوئی چلا جاتا ہے، بچے شہید ہو جاتے ہیں، ان کو اس کی کوئی پرواہ نہیں ہے، وہ ان شہادتوں پر اللہ کا شکر ادا کرتے ہیں اور الحمدللہ کہتے ہیں۔ لیکن جب وہ اس بات کو دیکھتے ہیں کہ امت نے ان کو کس طرح اکیلا چھوڑ دیا اور امت کے ہوتے ہوئے ان کے اس ساتھ کتنا بڑا ظلم ہو رہا ہے، تو اس بات سے وہ پریشان ہوتے ہیں اور اس سوال کرتے ہیں کہ عرب دنیا کہاں ہے اور عالم اسلام کہاں ہے؟ کیا ان کو اس دور کے اندر یہ سارا ظلم نظر نہیں آ رہا؟ آئیں ہم سب مل کر ایک امت بن جائیں، اللہ کے احکامات کو پورا کریں۔ اور اے میرے اسلام اور دین کے بھائیوں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی وہ حدیث بھی ہمیں یاد رکھنی چاہیے۔ اللہ کے نبی نے ایک عورت کے بارے میں خبر دی، اس کو جہنم میں داخل کیا گیا، وجہ یہ تھی کہ اس نے ایک بلی کو باندھ کر رکھا، وہ بھوکی پیاسی مر گئی۔ آج ہمارے سامنے غزہ کے بچے، عورتیں اور بوڑھے بھوکے پیاسے وفات پا رہے ہیں۔ اور ایک شخص کو کتے کو پانی پلانے کی وجہ سے جنت میں داخل کر دیا گیا۔ تو ان چیزوں کو اپنے سامنے رکھیں۔ آج امت کو پانی کی ضرورت ہے، امت کے اندر پیاسے لوگ ہیں، بچے ہیں،
जो गज़ा के अंदर हमारी आँखों के सामने है। तो किसी भी अपने नेक काम को हकीर न समझें, जैसा कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इत्तकुन नार वलौ बिशिक्कि तमर, खजूर का एक टुकड़ा देकर भी जहन्नम से बच सकते हो तो अपने आप को बचाओ। और अगर इतनी हैसियत भी अल्लाह ताला ने हमें नहीं दी तो फिर हम कम अज़ कम अच्छे कलाम के साथ और मुसलमानों को मुस्करा के मिलने के साथ और रास्ते से तकलीफ़ दे चीज़ें हटाने के साथ सदका करके अल्लाह को राज़ी कर सकते हैं। मैं आज पाकिस्तान के अंदर मौजूद हूँ और ये बात वो कहते हैं कि पाकिस्तानी अवाम हुकूमत की तरफ से जो मोहब्बत हमें मिली, जो अखुवत हमें मिली, जिस तरह का ताउन यहाँ पर लोग हमारे साथ कर रहे हैं, तो ये इतना बड़ी बात है हमारे लिए कि हमें कहीं भी इस तरह का माहौल नहीं मिल रहा। हम इसके ऊपर आपका शुक्रिया अदा करते हैं, लेकिन ये काफ़ी नहीं है। इस वक्त ज़रूरतें और मुश्किलात बहुत शदीद हैं। गज़ा का मुहासरा किया गया है, मुश्किलात हैं, शहादतें हैं, और उनके सारा कुछ तबाह कर दिया गया है। तो आपसे मज़ीद ताउन की दरख्वास्त है, अल्लाह तबारक व तआला कबूल फरमाए और तौफ़ीक अता करे। والسلام على سيدنا وحبيبنا وقائدنا وقدوتنا وإمام المجاهدين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، إخوة الإسلام والإيمان، يقول الله تبارك وتعالى: ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم، حتى تتبع طريقهم، حتى تتبع سبيلهم، حتى يكون ولاءك لهم، حتى تأتمر بأمرهم. هذا هي الحقيقة، هذه هي الحقيقة. وملة الكفر واحدة. أما ترون أن الصراع الدائر على أرض القدس وفلسطين وغزة ليس بين الفلسطينيين واليهود، إنما هو صراع مع اليهود ومع المعسكر الغربي كله. جاءوا يناصرونهم، جاءوا بأسلحتهم، جاءوا بأموالهم، جاءوا بقادتهم، يكثر لهم المشورة ويجزل لهم العطاء. أما أهلنا في غزة فإنهم يحاصرون ويمنعون من الطعام ويمنعون من الشراب ويمنعون من الدواء ويمنعون من الوقود ويمنعون من ضروريات الحياة. وتعجز أمة الإسلام، تقف عاجزة أن تقوم بدور النساء في الحروب، فإن النساء في الحروب هم الذين يضمدون الجراحات، وهم الذين يقدمون الطعام والشراب للجند. تعجز أمة الإسلام برجالها وحكامها وأسلحتها وأموالها، تعجز أن تقوم بدور النساء، تعجز أن تقدم الطعام والشراب إغاثة لأهلنا في غزة، تعجز أن تقدم الدواء، تعجز أن تقوم بالعلاج. فإن هذه من أعجب العجب. إخوة الإسلام والإيمان، إن أمة الإسلام هي أمة العزة، وهي أمة الكرامة، وهي أمة الجهاد. يقول صلى الله عليه وسلم: الجهاد ماض إلى يوم القيامة. ويقول أيضا: جعل رزقي تحت ظل رمحي. إخوة الإسلام والإيمان، ينبغي على كل منا أن يفكر جيدا: ما الذي يمكنني أن أفعله نصرة لأهلي في فلسطين؟ ما الذي بإمكاني فعله؟ هل بإمكاني أن أتخذ موقفا؟ هل بإمكاني أن أقدم مالا؟ هل بإمكاني أن أدعو الله لهم؟ هل بإمكاني أن أخذل عنهم؟ إخوة الإسلام والإيمان، إن المسلمين عليهم واجبات ودور عظيم، فإن في ميدان الصراع لا مكان للمتفرجين،
لذا إخوة الإسلام والإيمان فإني داع فأمنوا. اللهم اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وفرج كرباتنا واستر عوراتنا وآمن روعاتنا. اللهم يا ربنا عليك باليهود الظالمين المجرمين، اللهم عليك باليهود وأعوانهم، خذوا أخذ عزيز مقتدر. اللهم اجعل الدائرة تدور عليهم، اللهم اجعلهم وأموالهم غنيمة للمسلمين، اللهم اجعلهم عبرة لمن خلفهم، اللهم شتت شملهم، اللهم فرق جمعهم، اللهم فجر أسلحتهم فيهم، اللهم أسقط طائراتهم، اللهم فجر دباباتهم، اللهم انصر المجاهدين في غزة وفي القدس وفي فلسطين، اللهم اعصم دماءنا ودماء المسلمين في غزة والقدس وفلسطين، اللهم اطعمهم من جوع وامنهم من خوف، اللهم انصرهم يا رب العالمين، اللهم ثبت اقدام المجاهدين، اللهم سدد رايهم، اللهم صوب رميهم، اللهم اجعلهم ينالوا من عدوهم ثأرا، اللهم اعصم دماءنا ودماء المسلمين في فلسطين، واعصم دماءنا ودماء المسلمين في السودان، واعصم دماءنا ودماء المسلمين في لبنان، واعصم دماءنا ودماء المسلمين في كشمير، واعصم دماءنا ودماء المسلمين في البورما، واعصم اللهم دماءنا ودماء المسلمين في الفلبين وفي تايلاند وفي جميع أماكن المسلمين يا رب العالمين. اللهم إن هذا حالنا لا يخفى عليك وضعفنا ظاهر بين يديك، فعملنا بالإحسان إذ الفضل منك وإليك. اللهم اجعل هذا البلد أمنا وإيمانا، سلما وسلاما، سخاء ورخاء، وسائر بلاد المسلمين. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا، ربنا إنك رؤوف رحيم. اللهم اغفر لنا ولوالدينا ولوالد والدينا ولعلمائنا ولأئمتنا ولمن له حق علينا، واغفر اللهم لهذا الجمع العظيم، واغفر لمن حضرنا من المسلمين، واغفر لمن غاب عنا من المسلمين. اللهم انصر جندك، اللهم انصر جندك، اللهم انصر جندك يا رب العالمين. وصل اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته. दूसरे खुतबे में उन्होंने ये बात कही कि अल्लाह ताला फरमाते हैं फरदा अनका यहूद वल नसारा हत्ता तत्तबि मिल्लतहुम, यहूद और नसारा आपसे राज़ी नहीं होंगे जब तक आप उनके तरीके को, उनके अक़ीदे और उनकी मिल्लत को इख्तियार नहीं करते। और ये हकीकत है, काफिर तो मिल्लत वाहिदा बन चुके हैं। आज मस्जिद अक्सा फ़लस्तीन गज़ा के मुजाहिदीन सिर्फ़ यहूदियों के ख़िलाफ़ मार्का नहीं लड़ रहे, बल्कि पूरी दुनिया के कुफ़ार के ख़िलाफ़ लड़ रहे हैं। वो अपनी फ़ौजें लेकर अपने अम्वाल और असले के साथ शामिल हैं, और उन्होंने गज़ा के लोगों के लिए खाना पीना अद्वियात सब कुछ बंद कर दिया। लेकिन उम्मत मुस्लिमा इतनी बेबस हो चुकी है कि वो उन औरतों जैसा किरदार भी अदा नहीं कर रही जो लश्कर के लिए खाने पीने का बंदोबस्त करते और ज़ख्मियों का इलाज करती हैं। पूरी उम्मत वसाइल फ़ौजें क़ुव्वतें रखने के बावजूद आजिज़ आ चुकी है, जबकि ये तो जिहाद की उम्मत है जिसके बारे में रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया था, जिहाद मादिन इला यौमिल क़ियामा, जिहाद क़यामत तक जारी रहेगा। मुसलमानों पर ज़िम्मेदारियाँ हैं, उनके फ़राइज़ हैं, मैदान जंग के तकाज़े हैं। आएँ आगे बढ़ें, अपना किरदार अदा करें और अपने मज़लूम भाइयों का साथ दें। अल्लाह ताला हमें तौफ़ीक़ दे। आखिर में उन्होंने हमारे लिए दुआएँ की, मुजाहिदीन के लिए दुआएँ की।